ഹലോ അസ്സലാമു അലൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു ചാനൽ. അപ്പോൾ ഇന്നത്തെ വീഡിയോ ഈ ഇൻട്രോ ശേഷം വരാൻ വേണ്ട വീഡിയോ വെച്ചാൽ റിലീജിയൻ ബേസ്ഡ് വീഡിയോ ആണ്. അപ്പോൾ ഇത് സംഭവം എന്താ വെച്ചാൽ സി എം വലിയുല്ലാഹി എന്ന് പറഞ്ഞ ഒരു മഹാനായ വ്യക്തിയുടെ ആണ്ട് നേർച്ചയാണ്. അപ്പം സി എം വലിയുല്ലാഹി നമ്മുടെ വായിച്ച് ബീരാൻ ഹാജി പറഞ്ഞ വായിച്ചിൻ്റെ വീട്ടിൽ താമസിച്ചിരുന്നു. അതൊക്കെ വായിച്ചപ്പോഴും പറയുന്നുണ്ട്. അപ്പോൾ അതിൻ്റേതായിട്ട് ആണ്ട് നേർച്ച എല്ലാ കൊല്ലവും നമ്മളെ അങ്ങ് വെച്ച് നടത്താറുണ്ട്. അപ്പം ഈ ആണ്ട് നേർച്ച കുറേ ആൾക്കാർ പങ്കെടുക്കാറുണ്ട്. അപ്പോൾ ഈ കൊല്ലം കൊറോണൻ്റെ ഇതായതുകൊണ്ട് ആദ്യം പരിപാടി വെച്ച് മാറ്റി അങ്ങനെ ഇപ്പോൾ കൊറോണ ഇതായതുകൊണ്ട് ആകെ കുറച്ച് ആൾക്കാർ മാത്രമേ പങ്കെടുത്തുള്ളൂ. കുറച്ച് കുടുംബക്കാരും രണ്ട് മൂന്ന് അയൽവാസികളും നാട്ടുകാരത്തെ കുറച്ച് ആൾക്കാരും പിന്നെ കുറച്ച് ഉസ്താദുമാരും മാത്രമേ പങ്കെടുത്തുള്ളൂ. അപ്പോൾ സംഭവം മൗലൂദ് ഉണ്ട്. ഇനി മൗലൂദും ദുആയും പിന്നെ ഭക്ഷണം എല്ലാ വീട്ടിലേക്ക് എത്തിച്ചു കൊടുത്താണ്. സാധാരണ ഇവിടെ വരുന്നവർക്ക് എല്ലാവരും കൊണ്ടുപോകലാണ് ഭക്ഷണം. പക്ഷേ ഇപ്രാവശ്യം എല്ലാ വീട്ടിലേക്കും നമ്മൾ എത്തിച്ചു കൊടുത്തതാണ് ചെയ്തത്. അപ്പോൾ ഫസ്റ്റ് നമ്മളിപ്പോൾ ഇന്നിപ്പോൾ വരാൻ വേണ്ട വീഡിയോ വെച്ചാൽ ഈ ദുആയും ഈ മൗലൂദൊക്കെ കുറേ ആൾക്കാർ വേണമെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അപ്പോൾ നമ്മൾ ലൈവ് പോകാൻ ആദ്യം വിചാരിച്ചതിന് ശേഷം ലൈവ് പോകാൻ നെറ്റ്വർക്കിൻ്റെ ഇഷ്യൂ കാരണം ലൈവ് പോകാൻ കഴിഞ്ഞില്ല. അപ്പോൾ നമ്മളിതൊരു വീഡിയോ ആക്കി വിടാച്ചപ്പം ആവശ്യമുള്ളവർക്കൊക്കെ ഇത് കാണാമല്ലോ. അപ്പോൾ ഇതിൻ്റെ കൂടെ സെല്ലും ചെയ്യാം. അപ്പം അത്യാവശ്യമൊക്കെ സൗണ്ട് ഉണ്ടെന്നാണ് തോന്നുന്നത്. ചില ഭാഗത്തൊക്കെ സൗണ്ടിന് ചെറിയൊരു പ്രശ്നം വന്നിന്. അപ്പം ഇതിന് ശേഷം ഈ വീഡിയോ നാളെ നമ്മൾ ഇതിൻ്റെ ഒരു വ്ളോഗായിട്ട് വരുന്നതാണ്. ഇതിൻ്റെ തലേ ദിവസത്തും അന്നത്തൊക്കെ ആയിട്ട് വ്ളോഗായിട്ട് വേറെ വരുന്നതാണ്. അപ്പോൾ ഇന്നത്തെ ഇപ്പോൾ ഇടാൻ പോകുന്ന വീഡിയോ മൗലൂദും ദുആയും മാത്രമേ ഉള്ളൂ. അപ്പോൾ ഇത് ആവശ്യമുള്ളവർക്കൊക്കെ കാണാം. അപ്പോൾ വേറെ ഒന്നും പറയാനില്ല. അപ്പോൾ എല്ലാവർക്കും വേറെ വീഡിയോയിലേക്ക് നോക്കാം. إلى حضرات جميع الصالحين الفاتحة. بالله من الشيطان الرجيم. الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد. اللهم ربنا تقبل منا. آمين. اللهم اغفر وبلغ آمين. إلى حضرة نبينا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وإلى حضرات آمين. إلى حضرات أرواح أزواجهم وأمهات المؤمنين. آمين. إلى حضرات أرواح أزواجهم وإلى حضرة شيخنا ومرشدنا ومولانا آمين. إلى حضرات أرواح الصائد يستغفر لنا الكرامات. آمين. اللهم اجمع بيننا وبينهم في ذلك. آمين. واجمع بيننا وبينهم في ذلك. آمين. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما. آمين. آمين. اللهم لا تجعل فينا ولا منا ولا معنا آمين ولا مطرودا آمين. اللهم أعزنا ولا تذلنا وارزقنا ولا تفضحنا آمين. اللهم بارك لنا في أمورنا آمين. وقنا واصرف عنا شرور ما قضيت آمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا
اللهم إنا نعوذ بك من الهم والحزن ونعوذ بك من الغضب والحزن ونعوذ بك من الجبن والبخل ونعوذ بك من غلبة الدين والرجال اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا ربنا وارحمنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين برحمتك يا أرحم الراحمين سبحان الله والحمد لله رب العالمين الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بسم الله الرحمن الرحيم سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى ووجد نوره بخلق العالم وسماه محمدا وأخرجه في آخر الزمان كما قدر وابدا وانفسه غاية الجمال التي ساعدا مولد المدينة من الأمر وفردا ألا هو الذي تبصر به آدم عليه السلام وبه والد مصطفى به نوح عليه السلام وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار وعاد وصار الهبوة محمدا ورأت أمه آمنة حين عملت به ملائكة السماء مددا ودخل عليه الأنبياء وهم يقولون لا إذا وضعت الشمس الفلاح والهدى فاصل به محمدا الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام بألف عام يسبح الله ذلك النور وتصبح الملائكة بتصبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام قال ذلك النور في طينته فأفضل الله في سبح آدم عليه السلام للأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين ألقي في النهي قذف به في النار ولم يزل ينظرني ربي من الأسلاب الكريمة الفاخرة من الرهام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على صفاح قط صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي غير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشافع الأبطال والحبيب العالي أنت منجينا غدا إن شاءتهم والنمه ما علينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي حسبي ربي جل الله ما في قلبي غير الله النبي صلى الله لا إله إلا الله فمنجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتلي والحبيب العبيد ارتكبت على الخطا غير
كسر وعدد لك أشكو فيا سيدي خير النبي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله إننا نرجو إلى كرس حوضك للعطش يوم نشر كتابيا يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتهي والحبيب العربي الشفاعة لنا في القيامة مشفقا ولنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتهي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لعن نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتهي والحبيب العربي بعد رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور المكنون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطنها من رضي الله عنه وطارقة في العرب وذلك في ليلة الجمعة من شهر رجب أمر رضوان عليه السلام وفتحت أبواب الجنان وتزينت النور والولدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب الصباح ونادى مناد في السماء والأرض ألا إن النور المكنون من سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها ورب مستبشرا وزاد الكرسي هيبة وقرا وامتلأت السماوات والنار ووجدت الملائكة تهليلا واستغفارا فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنهار تدور في جبهتها المؤتمنة وأمنت به من المخاوف الكامنة وظهرت الانتقال نور الآيات وتباشرت به جميع المخلوقات ولما عملت به صلى الله عليه وسلم برجل بشرت في شعبان بن عيد المنى وقيل لها في رمضان لقد عملت بالمطهر من الدنس والقناة وسمعت الملائكة في شوال يبشرونها بالغفر برواية المنى ورأت الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها بشري بصاحب الأنوار والوقار والسلام وأتى في ذي الجد موسى الكريم عليه السلام وعلمها برتبة سيدنا محمد صلى الله عليه وسلم وناداها في محرم جبريل عليه السلام لأن ولادتها قدنا واصطفت الملائكة منزلها في صفر فعلمت أن موعد سرور قد قرب ودنا ولما عل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والسلطة ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة فحان بروز شمس السعادة إلى الأقنور الله ونشرت له في الكون أعلام الرضا وإذا بطائر النبي قد سقط من الهواء فمر بجناحه إلى بطن آمنة رضي الله عنها مسرعا فضربها المقال ليلة الاثنين الثاني عشر من شهر ربيع الأول وولدت صبيتان بثقل صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد
جبريل نادى في منصة وسري هذا مليك الكون هذا أحمد يا رب صل على النبي محمد من جهنم في وجهه هذا كهيل الضرب هذا المصطفى هذا جزيل الوصف هذا السيد رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير هذا جميل نعتي هذا المرتضى هذا مليء الوجه هذا الأوحد رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير هذا الذي خلقت عليه ملابسه ونفائسه ونظيره لا يوجد يا رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير ولد ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد يا رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير شرع لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأصيل يا رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير ولدته مختولا ومكحولا كما قد جاء في الخبر في صحيح المسلم يا رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير صلى عليك الله يا علم الهدى ما خير في الرسول يولد يا رب صل على النبي محمد من الخلائق من جهنم في غدير بسم الله الرحمن الرحيم الحمد لله على جميل صنعه وكرمه ونعوذ به من موجبات ندامة يوم عرضي بجميع محامده رغم أنف المنافق الزاهد للأولياء بغير مبالاة وخوف من سوء ختمه ونعوذ بالله من سخطه وغضبه وسخط أوليائه ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون نفوض في هذا الأمر وسائر الأمور إلى الله تعالى ونستفيض به وأوليائه رجاء من الله ومنهم أمان الأبد والمدد بغير ضد ولا ند ورضاء من غير مثوب بسخط ولا رد الله لا حول ولا قوة إلا بالله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وهذه نبذة يسيرة في مرثية ولي الله المعروف بسيم الحاج أبي بكر بن سليمان لفظ مع عدم علمي وفضلي وعقوبتي بأخبار جناب الشريف الأعلى القدر الأخ المرحوم رضي الله عنه ولكني معذور حقيق به ولا سبيل لي للمخالفة لطلب أقاربه وإخوانه مع الألفة والقرابة والمحبة بيننا قديما وحديثا بلا خفاء ولا نقصان من زمن والدي إلى الآن وأدام الله بيننا وبينه وحشرنا معهم في زمرة النبيين والصديقين والشهداء والصالحين مع الخذلان وحسن أولئك رفيقا وأنا في حيرة وحسرة لعل الله يرحمنا ويجبر ويواصلنا بمشايخنا ومشايخ يرضي الله عنهم
بلا خذلان ولا خسران يا الله يا رب يا ذا الجلال والإكرام. رضي الله عن الولي شيخ سيام العلي. رضي الله عن الولي شيخ سيام العلي. رضي الله عن الولي شيخ سيام العلي. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وقفت على باب الحبيب مسلما فأبدى مرادي قبل أن أتكلم. فألهمني فأنت ما أنت فاعل فقمت بوجود الوجد حتى تقدم. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. معي بدادي ما استطعت فإنني أعينك مع بدي فلا تتألم. وها أنا ما هانا بدادي لهم بدا ملمات شوم باطل ما بدا عما. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. إنه مانع الحيارى فما لنا دليل سواكم قائد الركب سالما. أحدهم بصير بعيوب لنا ظهر علينا جميع الحجاب ملازما. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. يا بلغا سالم القلب طالما أسى تفلح الأعداء تجد معالما. ولا تخشلن إجاء جدا ولا تخاف ضعيف المكان ذو العين محاصما. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. حبيبي يراني واريا وبلادتي حزينا جهولا لا يكاد المكارم. ولكن رجاء البذل بالخاطر جنى وترك العظام اللطف بالجان مكرما. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. بنواصينا إلى الهدى والتقى وعلم بالفيوضات نائما. ونرجو بكم فيضا ومددا وسودا وفهما على العرفان دوما متمما. وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار. ويا أخوي إلهي وسيدي تقبل دعائي واغفر مني مهانما. صلاة سلام دائمين على الهدى مدى الدين والأزمان أبدا متمما. وآل وأصحاب ومن تابعونه بحركات سكنات الخلائق دائما. صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. بسم الله الرحمن الرحيم. ومولده ومنشوره الله عنه في بلده
حيث معروف بك في كلام ثم انتقل إلى مثل بيمين المسجد العميق وأبواب مشهورة بالسيد بالصدرات وصلاح وسهد وبيت ملجأ الناس فضلاء والأقابيل والمقاصد والأعوام بأمور دينية ودنيوية وسياسية في محل أوانيها الدانية وخاصية غالبا في يد والدي رضي الله عنه في الزمان رضي الله عنه أخ في الله وهو أبو المؤلف المشهور ويبقي النسيان ميت مكافئ ومماثلة في العلم والعمل وسيرته حسنته والزهد وورائه وسائر الأمور محمودة رضي الله عنه وعنه ويعني أحيانا مجتمعان رواية عنه الآخرة يرفق محافلة بيسر الأفكار ويناظران في العلوم دقائق مسائل وفرجها محتاجة في عوض الأزمان. قال المؤلف رحمه الله إنه رأى في سفر السنة مرارا ويجيب طائفة رضي الله عنهما إلى بيتنا بكمال وكيف لا وهم أشراف الناس ورؤساء الزمان وأهل بيت الأنوار والأسوار للولاية القطبية القدسية والحلول الشرفية والمكارم الكرام. ألا إن حزب الله هم المفلحون وكان غائب رضي الله عنه مشاهدا زهد بليغا وحججته مرتين ماشيا كما علم وأجداده كذلك منهم الشهداء والصالحون ومنهم مدفونون في مقابر في طريق المعروف بفرم مولده رضي الله عنه وذكر في جيد الشرقي من منكر المعمور بحيرة بعشرة أميال تقريبا وقيل فيها 44 شهداء وقبورهم مشهورة تزار تكبر وتتبرك مع الشهيد المشهور من رضي الله عنه ونفعنا به وتزوج الوالد رضي الله عنه عائشة أختي في النسب الأمي وهي بنت خالد أمي وكانت خير النساء في الزمان بعد وفاة زوجها وولد لها ذكر وأكبر أولاده واسمه محمد وقد مات بعد الجد من ثانية ستة أولاد منهم ذكران وباقون النساء وكبيرهما صاحب الترجمة رضي الله عنه وبارك متى قبل موته نقريب ودام قبله رضي الله عنهما وقبر والديه بجهة يمينه قبر قارنا له رضي الله عنه وقبر والديه كذلك في جهة الشمال وراء أبناء رضي الله عنهما وكان ولادته رضي الله عنه كما علم في 1344 من جديد في يولد 12 من ربيع الأول وفي تفاضل مولد رسول الله صلى الله عليه وسلم ظهر عجائبا في زمان حمله رضي الله عنه منها أبي مناما في الحرم كما في سفرها للحج سيرزقه الكوارث محمدا ورجع من الحج إلى بيت أهله ودفعاته الوعد وبينما هو كذلك قال له من الأولياء يعرفنا قد كنت أبا للولي فسر سرورا كثيرا لتذكره منامه في النبي الشريف ورجع إلى بيته وجد رضي الله عنه مولودا وسماه محمد وأبو
ونفعنا فيه في الدارين آمين. رضي الله عن الولي شيخ سيام العلي رضي الله عن الولي شيخ سيام الولي رضي الله عن الولي شيخ سيام الولي صلاة الله سلام الله على رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وهو أكمل أزمان شموس هداني لأهل الأرض والكون أغثنا يا ولي الله يا أولياء الله ومات الدين أهل الله هداة الخلق جل الله أغثنا يا ولي الله صلاة الله سلام الله على رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ذنوبا فاصرفا عنا وحالا طيبا هبنا إلى المنان أوصلنا أغثنا يا ولي الله بشاه القدوم يا الله بحرمة شيخنا الله وفرد الجلال جل الله أغثنا يا ولي الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وبعدنا عن الضلال وقربنا إلى الجلال وزينا من الحلال أغثنا يا ولي الله وسهل كلنا قربا وذكر كلنا قلبا وجمل كلنا لبا بجاه الشيخ يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله الفتار جنبنا عن الأهواء آمنا من الأعمال قدرنا بجاه الشيخ يا الله وسوءا فاصرفا عنا بما شئت وقدرنا بخير فاعفوا عنا بجاه الشيخ يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وفقنا بأعمال على وفق الأقوال مع استقامة البال بجاه الشيخ يا الله أوجبنا بمرضات وأوصلنا بسعادات وأكرمنا بدرجات بجاه الشيخ يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله مع أشائرنا وأخوات وإخوتنا جميع طالب معنا بجاه الشيخ يا الله أوصل صاحب النظم وأكرم منه بالعلم وبالفهم وبالحكم بجاه الشيخ يا الله صلاة الله سلام الله على طه رسول الله وآل صحبه في الله على سيما ولي الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله ഒരു
وكان رضي الله عنه من سنه يجتهد بتيسير العلوم والفوائد وكان والده معينا ممكنا له كمراده رضي الله عنه مع عيشة ضيقة وكانت والدته تفت الحبل بخيوط كشر عرجيل وتبي بفلوس قليلة وتشتري بها الطعام مع قليل مما يسوق من والده من التدريس والتعليم والتدريس بمعالجته بين الناس بمصالح مصالحهم ومهماتهم حسب الإمكان فلما حصل رضي الله عنه من والده العفي الكريم غالب العلوم والفوائد ومات الوالد وهو بن 6 سنة وكفلته أمه حتى بلغ أشده واستوى وانتهى إلى المدارس المعتبرة وانتهى إلى المدرسة قوة الإسلام المشهورة في بلدة طريق برمبة وصدرها ومدرسها في الزمان أخي الكبير رئيس العلماء المشهور بشمس العلماء المعاصر في اللغات والأصول والفروع وسائر العلوم الحاج أبو بكر المفقور رحمه الله وأبوه الحسن الشريف كله رضي الله عنه وعفاه رضي الله عنه وعفاه وغفر الله لنا ولهم صاحب الشريعة والسيف القاطع والرائع والنور العريضة المهتدية السفرة المقاصدين والسفاسف الكلام بغير جدوى بدلائل فاسدة وقلوب القاسية الزاوية عن قواعد أصول الشريعة من غير مبالاة بالعلماء الآراء الراقبة المجتهدين الصوفية المحققين والسلف الصالحين الكرماء الداخلين في مضمون قوله عليه صلى الله عليه وسلم خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم المراد به الصحابة والتابعين وتابعي التابعين رضي الله عنهم وعنا معهم وفي قوله تعالى السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوان أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون وتزوج رضي الله عنه بنت خاله الحاج أبي بكر رحمهم الله ولكن طلقها بعد شهور بإشارة شيخه خوفا من الاقتران والعلاج واختار العزوبة مع أحواله الفاخرة كشيخ محي الدين النووي وبعض المشايخ العظام رضي الله عنهم وعنا معهم يا أرحم الراحمين رضي الله عنه شيخ من العلي رضي الله عنه شيخ من العلي رضي الله عنه صلوات الكريم شهرا وحولا ألف على رسول المحلى بسم الله الرحمن الرحيم لله والحمد والصلاة مع السلام يا علي يا المقامات أولى بنا حقا وليا ذا المقام صلوات الكريم شهرا وحولا ألف على رسول المعلى نرجو بكم مدى واسعا وفضلا وكرب الكرام اللطف مع الإمام يا غوث يا المجد وعلي المؤمن كن كفيلا لنا حاميا لنا صلوات الكريم شهرا وحولا ألف على رسول المعلى من ملمات وجمع العلم موبقات مصيرات يا إمامي يا ملكيا يا غوامي يا مبين ظالمنا بالمنام صلوات الكريم شهرا وحولا ألف على رسول المعلى يا مرجع القاصدين بالفلاح كلنا عونا مهعلا بالدوام معيشة رضية بالصلاح والأعمال الصالحة
المقام صلوات الكريم شكرا وحمدا ألف ألف على رسول أنتم لنا حسن حسين متين وحفظونا دواما يا ذا المقام صلوات الكريم شكرا وحمدا ألف ألف على رسول المعلى. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ياسين القرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما لقد أكلوا إنا جعلنا في أعناقهم أغلالا وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من يتقى الذكر والشر بمغفرة وأجر كريم إنا نحن الموتى ونخلقكم وآثارهم والذي نسيناهم في إمام مبين واضرب لهم أصحاب القرية إذ جاءهم المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوا فأخذناهم قالوا إنا إليكم مرسلون قالوا آمنت بالله ورسوله وما أنزل من شيء قالوا إنا إليكم مرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تدينا بكم تملكوا المسلمين ولا يمسنا عذاب أليم قالوا ضالكم عنكم وإن ذكرتم بل أنتم مسرفون وجاء من أقصى المدينة رجال من لا يسألكم أجرا وهم مهتدون ومن يعبد الذي فطرني وإليه ترجعون واتخذوا من دونه آلهة جميعا من ربهم والصالحون ليجد القارئ لقومه يعلمون بما أخر لربهم من المظلمين وما أنزلنا على أعداءكم من السماء وأنزلنا منزلين إلا إلى سيئة يا ساتر سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت وأعاد لهم الليل يسلكون النار فإذا هم مظلمون والشمس ظهير لها ذلك تقدير والقمر قدرناه منازل تعالى الشمس ينبغي لها أن تدرك الله وسيسمعونها كل في فلك يسمعون وخلقنا لهم من سنين ما يكون أن يرسلون يا رحمتنا وعلينا إلهي إذا قيل لهم فما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تدرينا منا يا ربي إلا كانوا نعبدك وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا الذين آمنوا ويشاء الله تعمهم في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما يقولون إلا فلا يستطيعون توصية ولا يرجعون ونفسهم إذا هم بالأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مكاننا هذا ما وعد الرحمن
إن أصحاب الجنة لهم فيها فاكهة وما يدعون سلام قولا من رب رحيم ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأعلمكم به هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون سوف لكم ما كنتم تكفرون اليوم نختم على أفواههم ولو شاء لمسنا فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء ومن يعمل ونكسه بالخلق أفلا يعقلون إلا ذكر قرآن مبين ينذر أيها القول الكافرين ونذرنا خلقنا لهم مما بين أيدينا نعلمكم لا ندركون يا منافع ومشاركم فلا يشكرون لا يستطيعون نصرهم لهم جند محضرون ولا يزن قولهم ويسرون ويعلنون صفة بيضاء تصيب بوجه ولا من يعين الله ويهديه الذي جعل الشجر ضياء وليس الذي خلق السماوات والأرض بقادر على ولا رب الخلاق العليم إنما بسم الله الرحمن الرحيم الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الله لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم الله كفوا أحد بسم الله الرحمن الرحيم من شر ما خلق ومن شر غاسق وسواس الخناس Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Allah subhanahu wa ta'ala കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ദീർഘമായൊന്നും സംസാരിക്കേണ്ട സമയമല്ല. അതിലപ്പുറം എന്ന് പറഞ്ഞാൽ സത്യത്തിൽ വീരാനാജി വിളിച്ചതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിലും ശ്രീമരുതായുധങ്ങളുടെ ആണ്ടാണ് എന്നുള്ളതിൻ്റെ അടിസ്ഥാനത്തിലാണ് ഇവിടെ വരുന്നതൊക്കെ. പക്ഷെ അതിലപ്പുറം എൻ്റെ ഉസ്താദിൻ്റെ ശിഷ്യന്മാരുടെ കൂട്ടത്തിലും ഇരുന്ന ആളാണ് ഓമശ്ശേരി ഉസ്താദ് പറയുക. ഇവരുടെ ദ്വാരക്കാമെന്ന് തന്നെ പേടിയാണ്. കാരണം ആ കാലത്ത് അവിടെ കിതാബ് ഓതുകയും ഉസ്താദിൻ്റെ അടുത്ത് ഓതി പഠിക്കുകയൊക്കെ ചെയ്ത ഉസ്താദും അതുപോലെ തന്നെ ഉമ്മർ ഉസ്താദിൻ്റെ കൂടെ ജോലി ചെയ്യും. മാവൂർ പള്ളിയിൽ ദീർഘകാലം സേവനം ചെയ്യുകയൊക്കെ ചെയ്ത ഉസ്താദ്. ആ ഉസ്താദ് തന്നെ ലാസ്റ്റ് പറഞ്ഞു, ഇൻഷാല്ലാ ഞാൻ തുടക്കത്തിൽ 2-3 കാര്യങ്ങൾ ഓർമ്മപ്പെടുത്തി ഇൻഷാല്ലാ അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ദുആ ചെയ്യുമ്പോൾ ഒരു അദബും ബഹുമാനവും ആദരവും ഒക്കെ ഉണ്ടാകുന്നത് നല്ല. കാരണം അത് ദുആ സ്വീകരിക്കാൻ അതൊരു കാരണമാവും. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ജീവിതത്തിൽ നിന്ന് വന്നുപോയ എല്ലാ ദോഷങ്ങളെയും അള്ളാഹു നമുക്ക് പുറത്തു തരട്ടെ. അതിലപ്പുറം ഇന്നത്തെ ദിവസം എന്ന് പറഞ്ഞാൽ നമ്മൾ ഭാഗ്യവാന്മാരാണ്. ദിവസം നീട്ടിക്കൊണ്ടുപോയതിൽ ഇന്നത്തെ ദിവസമാണ് വിശുദ്ധമായ ദുൽഖഅദ് മാസത്തിലാണ്. ഈ ദുൽഖഅദ് 23-ൻ്റെ അന്നാണ് മഹാനായ ജലാൽ മസ്താൻ മൗലാ തങ്ങൾ വഫാത്തായ ദിവസം. അതായത് ഹിജ്റയുടെ 1284
വിശുദ്ധമായ റജബ് 27 അന്നാണ് മഹാനായ ജലാൽ മസ്താൻ മൗല എന്ന് പറയപ്പെടുന്ന മഹാനവറുകൾ നിരവധി തരീഖത്തിൻ്റെ ഷെയ്ഖാണ്. മംഗലാപുരത്ത് നിന്ന് ഏകദേശം മംഗലാപുരം ടൗണിൽ നിന്ന് ഏകദേശം ഒരു 2 കിലോമീറ്റർ ഉള്ളോട്ട് ബന്ദർ എന്ന് പറയപ്പെടുന്ന സ്ഥലത്ത് നിരവധി കറാമത്ത് കാണിച്ച മഹാനാണ്. അതേപോലെ തന്നെ സ്വാലിഹ് മൗല തങ്ങളുടെ ഷെയ്ഖാണ്. സ്വാലിഹ് മൗല എന്ന് പറഞ്ഞാൽ കണ്യാല മൗല തങ്ങളുടെ ഷെയ്ഖാണ്. പിന്നെ അതേപോലെ തന്നെ മഹാനായ അമ്പംകുന്ന് ബീരാനൗലിയ പാപ്പയുടെ ഷെയ്ഖായ പിന്നെ ഷെയ്ഖിൻ്റെ ഷെയ്ഖാണ്. അമ്പംകുന്ന് ബീരാനൗലിയ പാപ്പയുടെ ഷെയ്ഖിൻ്റെ ഷെയ്ഖും കൂടെയാണ് മഹാനായ ബദ്ര മൗല തങ്ങൾ. മഹാനവറുകളുടെ ജനനം ലക്ഷദ്വീപിലാണ്, ദ്വീപുകാരനാണ് മഹാനായ ബദ്ര മൗല തങ്ങൾ. അവിടെ നിന്ന് ഖാജ തങ്ങളുടെ പ്രത്യേകമായ ഓർഡർ പ്രകാരമാണ് അവർ ഇങ്ങോട്ട് യാത്ര ചെയ്തത്. കേരളത്തിലും മഹാനവറുകൾ ഒരുപാട് ദഅവത്ത് നടത്തിയിട്ടുണ്ട്. ഇതിൽപ്പെട്ടതാണ് കരുവാരക്കുണ്ടൊരു ഉസ്താദുണ്ട്. ഇന്നിപ്പോൾ അവർ മലേഷ്യയിലാണ് മറവിട്ട് കിടക്കുന്നത്. കരുവാരക്കുണ്ട് അവരൊക്കെ ശിഷ്യനാണ്. അപ്പോൾ കരുവാരക്കുണ്ടുള്ള അവരൊക്കെ അതുപോലെ തന്നെ ഈ കേരളത്തിലും ഒരുപാട് ദഅവത്ത് നടത്തിയിട്ടുണ്ട്. അവർ മലേഷ്യയിലാണെന്ന് അവർ മറവിട്ട് കിടക്കുന്നത്. അങ്ങനെ ഒരുപാട് ഷെയ്ഖന്മാരുടെ ഷെയ്ഖാണ് മഹാനായ ബന്ദർ മൗല തങ്ങൾ. അവര് ധാരാളം ദിക്ർ ചൊല്ലി അവരുടെ ഒരു മസ്താന്റെ രൂപത്തിലായതുകൊണ്ടാണ് ജലാൽ മസ്താൻ മൗല എന്നറിയപ്പെടുന്നത്. അവരുടെ ആണ്ടാണ് അവർ മരണപ്പെട്ടു പോയത് ഹിജ്റയുടെ 1347 വർഷം വിശുദ്ധമായ ദുൽഖഅദ് 23 ശനിയാഴ്ച ളുഹാ നിസ്കാരം നിസ്കരിച്ചിരുന്നിടത്തുനിന്നാണ് അദ്ദേഹം ബന്ദർ പഴയ പള്ളിയിൽ വെച്ചുകൊണ്ടാണ് അദ്ദേഹം വഫാത്താകുന്നത്. ബന്ദർ പഴയ പള്ളി കണ്ടവർക്കറിയാം, ഒരു അത്ഭുതകരമായൊരു പള്ളിയാണ്. അവിടേക്ക് പോയാൽ തന്നെ നമ്മളാകെ അന്തം വിട്ടു പേടി തോന്നുന്ന ഒരു പള്ളിയാണ്. ആ പള്ളിയിൽ വെച്ചുകൊണ്ടാണ് ഇന്നത്തെ ദിവസം വിശുദ്ധമായ ദുൽഖഅദ് 23 ഇന്ന് മഹാനായ ബന്ദർ മൗലാന്റെ ആണ്ട് നടക്കുകയാണ്. അപ്പം ഇന്നത്തെ ദിവസമാണ് അദ്ദേഹം വഫാത്തായി പോയത്. അദ്ദേഹത്തിൻ്റെ പേരിലും ഇൻഷാ അല്ലാഹ് ഉസ്താദ് അവர்கள் ദുആ ചെയ്യും. അതേപോലെ തന്നെ മഹാനായ നമ്മളെ അന്ത്രുപ്പാപ്പ മഹാനവറുകളും വഫാത്തായത് ദുൽഖഅദ് 21 അന്നാണ്. മഹാനവറുകൾ വഫാത്തായത് ദുൽഖഅദ് 21 അന്നൊരു ഞായറാഴ്ചയായിരുന്നു. ഞായറാഴ്ച വൈകുന്നേരം 2000 പിന്നെ ഫെബ്രുവരി 27 അന്നാണ് മഹാനവറുകൾ വഫാത്തായത്. 2000 ഫെബ്രുവരി 27 അന്നാണ് 2000 പറക്കലോടുകൂടെ അന്തർപാപ്പ പറയൽ തുടങ്ങിയത്. 2000 വന്നു, ഞാൻ പോകാനായിരുന്നു. 63-ാമത്തെ വയസ്സിലാണ് അന്തർപാപ്പയും ലോകത്തോട് ഇവിടെ പറഞ്ഞു പോകുന്നത്. ജലാൽ മസ്താൻ മൗല തങ്ങളും 63-ലാണ് വഫാത്താകുന്നത്. അങ്ങനെ അന്തർപാപ്പ എന്ന് പറഞ്ഞാൽ അന്തർപാപ്പ തലശ്ശേരിയിലെ ചുപ്പി എന്ന് പറയപ്പെടുന്ന സ്ഥലത്തിലാണ് അദ്ദേഹം ജനിച്ചത്. അദ്ദേഹം അവിടെയുള്ള ഒരു മുഹമ്മദ് മുസ്ലിയാർ എന്ന് പറയപ്പെടുന്ന വലിയ ആലിമുണ്ടായിരുന്നു, വലിയ ആബിദുണ്ടായിരുന്നു. അദ്ദേഹത്തിൻ്റെ മകനാണ്. 8-ാമത്തെ വയസ്സിൽ സ്വന്തം പിതാവിൻ്റെ അടുത്ത് നിന്ന് കിതാബ് ഓതിയതിന് ശേഷം പെരിങ്ങത്തൂരിൽ മഹാനവറുകൾ ദർസ് പഠനം നടത്തി. അവിടെ നിന്ന് 15-ാമത്തെ വയസ്സിലാണ് അദ്ദേഹം പൊന്നാനിയിലേക്ക് യാത്ര പോകുന്നത്. പൊന്നാനിയിൽ അവിടെ വെച്ചുകൊണ്ട് ഒരുപാട് മഹത്തുക്കളായ ഉസ്താദുമാരുടെ അരികിൽ കിതാബ് ഓതി. അവസാനം അവിടുന്ന് കിതാബ് ഓതിയത് വായക്കാട് മുഹമ്മദ് മുസ്ലിയാർ എന്ന് പറഞ്ഞത്. മുഹമ്മദ് മുസ്ലിയാറിൻ്റെ പൊന്നാനിയിൽ മറവിട്ട് കിടക്കുകയാണ്. കഴിഞ്ഞ പ്രാവശ്യം നമ്മളെ പരിചയപ്പെട്ടു. മുഹമ്മദ് മുസ്ലിയാർ പൊന്നാനി എന്ന് പറഞ്ഞാൽ പഴയ മക്കയാണ്. അള്ളാഹു അലൈഹിനൊക്കെ നമ്മളെ കേരളത്തിൻ്റെ മക്ക എന്നറിയപ്പെടുന്ന 2ാം മക്ക എന്നറിയപ്പെടുന്ന സ്ഥലമാണ് പൊന്നാനി. ആ പൊന്നാനിയിൽ വെച്ചുകൊണ്ടാണ് മുഹമ്മദ് മുസ്ലിയാരുടെ അരികിൽ കിതാബ് ഓതിയിട്ടാണ് പിന്നീട് മഹാനവറുകൾ പല നാടുകൾ ചുറ്റി സഞ്ചരിച്ച് അദ്ദേഹം വഫാത്താകുന്നത് ദുൽഖഅദ് 23 അന്നാണ്. അപ്പോൾ അവരുടെയും കൂടെ ആണ്ടായിട്ട് നമുക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മളാര് ഈ ഒരു CM-ന്റെ ആണ്ട് നമ്മളിപ്പോൾ കുറച്ച് ലോക്ക്ഡൗൺ സമയത്തിൽ കുറച്ച് നീണ്ടുപോയി. പക്ഷെ ആ നീണ്ടത് നമുക്കൊരു അനുഗ്രഹമായിട്ട് ഇപ്പോൾ തോന്നുന്നു. കാരണം ഒരുപാട് മഹാന്മാരെ ആണ്ട് നമുക്ക് ഇന്നത്തെ ദിവസം കഴിക്കാൻ കഴിഞ്ഞു. അള്ളാഹു അതാത് ഉമ്മർ ഉസ്താദ്, അതുപോലെ തന്നെ പിന്നെ നമ്മളെ അന്തർപാപ്പ, അതുപോലെ തന്നെ മഹാനായ ജലാൽ മസ്താൻ മൗല തങ്ങൾ, അതുപോലെ തന്നെ ഈ മാസത്തിൽ മരണപ്പെട്ട ഒരുപാട് വേറെയും കുറേ മഹാന്മാരുണ്ട്. അള്ളാഹുവിൻ്റെ ഔലിയാക്കന്മാരുണ്ട്, മശായിഖന്മാരുണ്ട്. അവർക്കൊക്കെ വേണ്ടി ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെയും അവരുടെയൊക്കെ ഇവിടെ
റബ്ബേ ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ച ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹുവേ അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ തമ്പുരാനേ. ഒരുപാട് ആളുകൾ പല കാര്യങ്ങൾക്ക് വേണ്ടി ഇവിടെ നേർച്ച നടന്നിട്ടുണ്ട്. അരിയായിട്ടും പല ഇറച്ചിയിലേക്കും ഒക്കെ സഹായിച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ അവർക്കൊക്കെ നീ ഖൈറ് കൊടുക്കണേ തമ്പുരാനേ. അല്ലാഹുവേ ഈ സഹായിച്ചവരുടെ കൂട്ടത്തിൽ പലരും രോഗികളായിട്ടുള്ളവരാണ്. കാലുവേദനയുള്ളവരുണ്ട് റബ്ബേ, കൈവേദനയുള്ളവരുണ്ട്, തലവേദനയുള്ളവരുണ്ട്, ഹാർട്ടിന് അസുഖമുള്ളവരുണ്ട്. പടച്ച റബ്ബേ നീ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹുവേ. അവരുടെ രോഗങ്ങളൊക്കെ നീ ശിഫ കൊടുക്കണേ റബ്ബേ. കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെയും അവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹുവേ. ജനങ്ങൾ വെറുക്കുന്ന ഒരു രോഗവും തന്ന് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കരുതേ റബ്ബേ. ശിഷ്യ ഈ വീട്ടുകാരനായ വീരാൻ ഹാജി ഒരുപാട് വർഷങ്ങളായി ഇത് നടത്തിക്കൊണ്ടുവരുന്നു. പടച്ചോനെ ആഫിയത്തും ആരോഗ്യവും ദീർഘായുസ്സും കൊടുക്കണേ. ദീർഘകാലം ഇതിന് സേവനം ചെയ്യാനും ഇതിന് നേതൃത്വം വഹിക്കാനും അദ്ദേഹത്തിന് നീ ആയുസ്സിനെ നീട്ടി കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അവരുടെ മക്കൾക്കൊക്കെ നീ ഖൈറ് കൊടുക്കണേ തമ്പുരാനെ. അവരുടെ പേരമക്കളും അവരുടെ മരുമക്കളും അവരുടെ കുടുംബം അവരുടെ അയൽവാസികൾ അതുപോലെ തന്നെ ഈ പരിപാടി കണ്ട് നടക്കുമ്പോൾ തന്നെ വീരാനാജി വിളിച്ചു പറയാറുണ്ട്, ഉസ്താദേ 2 ദിവസം മുമ്പ് തന്നെ ആൾക്കാർ വരും, ഇതിന്റെ വേണ്ടി എല്ലാ സഹായവും ചെയ്തു തരും. ഇന്നലെ ഇഷാക്ക് തുടങ്ങിയതാണ് ഈ ഭക്ഷണം ഉണ്ടാക്കൽ. പഠിച്ചവനെ നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. ഉറക്കൊഴിഞ്ഞിട്ട് റഹ്മാൻ ഉസ്താദ് ഇന്നലെ ഇവർ തഹജ്ജുദ് നിസ്കരിച്ചിട്ടില്ല, കാരണം ഉറങ്ങിയിട്ടില്ല എന്നതിന്റെ വായന. ഉറങ്ങാതെ ഇതിനു വേണ്ടി പ്രവർത്തിച്ചു. റഹ്മാനായ റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ. ഞങ്ങൾ ഈ പറഞ്ഞ മഹാന്മാരെ ഗുരുത്വവും ഈ വീട്ടുകാർക്കും ഈ കുടുംബത്തിനും നീ കൊടുക്കണേ. അല്ലാഹുവേ മരിക്കുന്നത് വരെ കടന്നു പോകുന്ന രോഗം നിന്ന് പരീക്ഷിക്കരുതേ റബ്ബേ. അല്ലാഹുവേ ജനങ്ങൾ വെറുക്കുന്ന രോഗം നിന്ന് പരീക്ഷിക്കരുതേ റബ്ബേ. പടർന്നു കിടക്കുന്ന ഈ കൊറോണ വൈറസിൽ നിന്ന് ഞങ്ങളെയും നാടിനെയും നീ രക്ഷപ്പെടുത്തണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നാട്ടിലേക്ക് വൈറസിനെ നീ കടത്തരുതേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാഹുവേ. റഹ്മാനായ റബ്ബേ സാധുക്കളായ ഞങ്ങളെ കടങ്ങൾ തന്നിട്ടും പരീക്ഷിക്കരുതേ റബ്ബേ. ഒരാളെ മുമ്പിലും പോയി കൈ നീട്ടേണ്ട ഒരു ഗതികേട് ഞങ്ങൾക്ക് ആർക്കും തരരുതേ അല്ലാഹുവേ. ഒരാളെ മുമ്പിലും തലകുനിച്ച് നിൽക്കേണ്ട ഒരു അവസ്ഥ തരരുതേ റബ്ബേ. അല്ലാഹു ഇസ്സത്ത് നിലനിർത്തി തരണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ കൂട്ടത്തിൽ കച്ചവടം ചെയ്യുന്നവരുണ്ട്, ബിസിനസ് ചെയ്യുന്നവരുണ്ട്, കൂലിപ്പണിക്ക് പോകുന്നവരുണ്ട്, പടവിന്റെയും തേപ്പിന്റെയും പണിക്ക് പോകുന്നവർ, കൃഷി ചെയ്യുന്നവർ, എല്ലാവരുടെ ജോലികളിലും നീ ഖൈറും ബർക്കത്തും കൊടുക്കണേ റബ്ബേ. വീടില്ലാത്തവർക്ക് വീട് കൊടുക്കണേ റബ്ബേ. ഉള്ള വീട്ടിൽ ഖൈറും ബർക്കത്തും നിറച്ചു തരണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ വീട്ടിലെ ഐക്യവും സ്നേഹവും സന്തോഷവും ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്തവർ, ഈ കുടുംബത്തിലുള്ളവർ, ഈ മജ്‌ലിസിൽ വരേണ്ട ഒരുപാട് ആളുകൾ വരാൻ കഴിയാതെ പ്രയാസപ്പെടുന്നത് അവർക്കൊക്കെ നീ ഖൈറ് കൊടുക്കണേ അല്ലാഹുവേ. ഇവിടെ വരേണ്ട ഒരുപാട് ആളുകൾ ഇന്ന് പലരും ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി വിളിച്ചേൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. അവർക്കൊക്കെ നീ ഖൈറ് കൊടുക്കണേ, റാഹത്ത് കൊടുക്കണേ റബ്ബേ. വീട്ടിൽ നീ സന്തോഷം കൊടുക്കണേ അല്ലാഹുവേ. റഹ്മാനായ റബ്ബേ ഇസ്സത്ത് നൽകണേ റബ്ബേ. ഇവിടെ പങ്കെടുത്തിരുന്ന പലരും ഇന്ന് ആരുടെ മണ്ണിലാണ്. പ്രത്യേകിച്ച് ഇവരുടെ കുടുംബത്തിൽപ്പെട്ട 2 ആൾക്കാർ, ഒരു ഭാര്യയും ഭർത്താവും കൊറോണ ബാധിച്ചുകൊണ്ട് മരണപ്പെട്ടു. അവരുടെ ഖബർ അവർക്കൊക്കെ വേണ്ടി അല്ലാഹു അവരുടെ ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കണേ, സ്വർഗ്ഗത്തോപ്പാക്കി കൊടുക്കണേ. ഖബറിലെ സന്തോഷവും റാഹത്തും നിറച്ചു കൊടുക്കണേ. ആ മക്കളും അതുപോലെ തന്നെ ഇവിടുത്തെ മൂത്ത മരുവളാണ്. മൂത്ത മരുവളെ അവള് അവരുടെ പ്രത്യേകം അവിടെ ഒന്ന് കരഞ്ഞിട്ട് ഉസ്താദ് ദ്വാരക്കണമെന്ന് ഏൽപ്പിച്ചിട്ടുണ്ട്. പഠിച്ചവനെ അല്ലാഹുവേ ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കണേ, സ്വർഗ്ഗത്തോപ്പാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. ആ ഖബറിൽ ആനന്ദം കൊടുക്കണേ റബ്ബേ. അതിൽപ്പെട്ട ഒരു മകൾക്കും രോഗം വന്നിട്ടുണ്ട് എന്നാ കേട്ട്. പഠിച്ചവനെ നീ ശിഫ കൊടുക്കണേ റബ്ബേ, നീ ശിഫ കൊടുക്കണേ റഹ്മാനായ റബ്ബേ. പഠിച്ചവനെ നീ സിയമലുള്ളാഹി തങ്ങളെ കറാമത്തും മഹാന്മാരെ ബർക്കത്തും അത് മാറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. അതുപോലെ പലരും ആരുടെ മണ്ണിലാണ്. അതുപോലെ തന്നെ നേരത്തെ ഇവിടെ എല്ലാ വീട്ടിലും പോകുന്ന ഒരു താത്ത, അവര് രോഗിയായിട്ട് ഹോസ്പിറ്റൽ നബിസാത്ത ഖദീസാത്ത അവര് ഹോസ്പിറ്റലിലാണ്. പഠിച്ചവനെ റഹ്മാനായ റബ്ബേ നീ ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹുവേ. പഠിച്ചവനെ ആഫിയത്ത് കൊടുക്കണേ റബ്ബേ. ഇതാണ് ഖൈറെങ്കിൽ റാഹത്തോടുകൂടെയുള്ള ജീവിതവും മരണം ഖൈറാകുന്ന സമയത്തിൽ ഈമാനോടുകൂടെയുള്ള മരണവും നീ കൊടുക്കണേ റബ്ബേ. അങ്ങനത്തെ ഒരവസ്ഥ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നീ നൽകരുതേ തമ്പുരാനെ. പഠിച്ചവനെ ഞങ്ങളെ നാടിനെ ഇസ്സത്തിലാക്കണേ റബ്ബേ. നാടിനെ നാടാക്കി മാറ്റി അഭിവന്യരായ മഹാനായ ഉമർ ഉസ്താദ് റഹ്മാനായ റബ്ബേ അവരുടെ ദർജയെ
ഉയർത്തി കൊടുക്കണേ. അവിടുത്തെ കുരുത്തവും പൊരുത്തവും ഞങ്ങൾക്ക് നൽകണേ. അവിടുത്തെ മദദ് കൊണ്ട് ഫദല് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ ഖൈറും സന്തോഷവും എത്തിച്ചേരണേ റബ്ബേ. അല്ലാഹുമ്മ ഉസ്താദിന്റെ കുടുംബത്തിന് നീ ഖൈർ കൊടുക്കണേ റബ്ബേ. അതുപോലെ തന്നെ അതുപോലെ ഞങ്ങളുടെ അഭിവന്ദനായ ഷേഖുൽ ഉസ്താദ് അവരുടെ പഠിച്ചവനെ ഉസ്താദിന്റെ ദർജ ഉയർത്തണേ. അല്ലാഹു ഉസ്താദിന്റെ വഫാത്തായ ഉസ്താദിന്റെ ഉമ്മ ഉപ്പ ഉസ്താദിന്റെ അനുജൻ മകൻ അവർക്കൊക്കെ നീ ഖൈർ ഖബർ വിശാലത കൊടുക്കണേ. അതുപോലെ തന്നെ ഞങ്ങൾക്കെല്ലാം അതുപോലെ ഈ വീരാനാജിയുടെ അമ്മ അപ്പ അവർക്ക് മരിച്ചുപോയിട്ടുണ്ട്. വല്യമ്മമാരൊക്കെ മരിച്ചുപോയിരിക്കും. അല്ലാഹു ഖബറുകൾ വിശാലമാക്കി കൊടുക്കണേ. അല്ലാഹു ഈ കൂട്ടത്തിൽ ഒരുമിച്ച് കൂടി എല്ലാവരുടെയും കൂടെ അതുപോലെ നമ്മളെ റഹ്മാൻ ഉസ്താദിന്റെ പ്രിയപ്പെട്ട പിതാവ് മരണപ്പെട്ടു ചെയ്യണമെന്ന് പറയാറുണ്ട്. പടച്ചവനെ ഈ മജ്ലിസിന്റെ തവാബ് അപ്പയുടെ കണ്ണെത്താ ദൂരത്തേക്ക് വിശാലമാക്കി കൊടുക്കണേ. എല്ലാവരെയും റബ്ബേ മുത്തുനബി തങ്ങളോടുകൂടി ഞങ്ങൾ പറഞ്ഞ എല്ലാ മഹാന്മാരോടും അവലീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സ്വർഗത്തിൽ കടത്തണേ. അല്ലേ ചോറ് കൊടുക്കാൻ നമ്മൾ ചെയ്യണം. അത് ഷിഫ ആണെന്ന് ഒരു 1.5 കൊല്ലം മുപ്പട്ട് ഒരു നേർച്ച ഇതാക്കുന്നത് കുറവല്ലോ നാട്ടിലും മക്കൾക്കും കുടുംബത്തിലും അയൽക്കും ഈ പ്രദേശത്തും ഉണ്ടാവരുത്. മുമ്പ് വസൂരിൻ്റെ ആളോട് പറഞ്ഞിട്ടുണ്ടെന്നല്ലോ, നീ 5-ാം ദിവസം കുടിച്ചിട്ട് സർക്കാരിന് വന്നാൽ മതി, പോയാൽ മതി, ആ രോഗം ഇനി ഇവിടെ വേണ്ട, ആ രോഗം അവിടെ വേണ്ട. 3 പ്രാവശ്യം പറഞ്ഞുള്ള അങ്ങനത്തെ ഒരു ഇതിലാണ്. പിന്നെ അതാ ഒരു സമാധാനം. ഈ 1.5 കൊല്ലത്തിൽ ഞങ്ങൾക്ക് ആകെയുള്ള ഒരു വിഷയമാണ്. ഇന്ന് സുഖയിലും നിസ്കരിച്ചു അക്കാര്യം പറയുന്നത്. എല്ലാവരും ഭക്ഷണം കൊണ്ടുകൊടുക്കുക. എല്ലാ വീട്ടിലേക്കും ഭക്ഷണം കൊണ്ടുകൊടുക്കുക. ഈ ഭക്ഷണം കഴിക്കുന്നവരൊക്കെ നന്നായിട്ട് വരും. اللهم صل على سيدنا اللهم صل صلاة تنجينا بها من جميع الأهوال والبلاء. آمين. تسلمنا بها من جميع الأسقام والآفات. تطهرنا بها من جميع السيئات. آمين. وتغفرنا بها جميع الخطايا. آمين. وتقضي لنا بها جميع الحاجات. آمين. بها عندك آمين. تبلغنا بها قصر الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم ونبيك العظيم أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتحسن الأرزاق وتشفي الأسقام والآفات وتدفعنا ونجنا وبيتنا ورسولنا آمين. القامي والوباء القاطع إنك مجيب سامع وأن تصرف عنا الطاعون والبلاء. آمين. وارزقنا من إنزال قهرك والوباء وارزقنا بنورك من شر عدونا وشر الملوى ومن شر الوباء والطاعون. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تدركنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر ومننا من الفزع لك ونجينا من دار البوار ونجينا من الفردوس من دار القرار. اللهم إنا نسألك بأن لك الحمد لا إله إلا السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم. وصل ثواب قراءتنا ومجلسنا إلى حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم أعطه الوسيلة والفضيلة والدرجة الرفيعة. اللهم ارزقنا في الدنيا زيارة وفي الآخرة شفاعة وإلى حضرات أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين. إلى حضرات أرواح أزواجه الطاهرات أمهاتهم. إلى حضرات أرواح أصحابه البدريين والأوليين وسائر الصحابة أجمعين. إلى حضرات أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين. آمين. إلى حضرات كتب الأقطاب الشيخ من القادر الجيلاني وإلى حضرة روح السلطان العارفين عمر الكبير الجفاري وإلى حضرة روح السلطان بنت خواجة معين التشتي أجمعين العزيز وإلى حضرة روح كتب الزمان سيد ولد المنظر من العزيز وإلى حضرة روح الشيخ سليم قدس الله العزيز
وإلى حضرة روح شيخنا ومرشدنا ومربى أستاذنا وإلى حضرة روح شيخنا ومرشدنا أستاذنا إلى حضرة روح سائر أساتذتنا إلى حضرة روح آبائنا وأمهاتنا وسائر أمواتنا اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك اللهم اجمع بيننا وبينهم اللهم إنك تعلم ما نحن فيه وما نرجوه اللهم احقق رجاءنا اللهم استر المراد من أوصانا اللهم اشفنا واشفهم شفاء طعما لا يغادر سقما ولا علما اللهم لا تدع منا مريضا إلا شفيته آمين مريضا إلا شفيته آمين مريضا إلا شفيته ربنا لا تدع لنا دينا إلا أمديته آمين لا تدع لنا حاجة من هوائج الدنيا والآخرة آمين قضيتها ويسرت طرقها آمين الرحمن الرحيم ما الله آمين قبولكنا آمين മജ്‌ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ദുആ സ്വീകരിക്കണേ ആമീൻ ഈ മജ്‌ലിസിന്റെയും ഇവിടെ നടക്കുന്ന എല്ലാ ഹസനാത്തുകളും സവാബ് ഇവിടെ പറയപ്പെട്ട എല്ലാ മഹാന്മാരുടെ ഔലിയാക്കളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ആമീൻ മഹബ്ബത്ത് കബൂലാക്കണേ ആമീൻ വീട്ടുകാർക്കും ഞങ്ങൾക്കും ഉള്ള ഈ മഹബ്ബത്ത് ആമീൻ ഔലിയാക്കളുടെ സ്നേഹം വർദ്ധിപ്പിക്കണേ ആമീൻ മഹബ്ബത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ദുആ കബൂലാക്കണേ ആമീൻ ഇത് ഞങ്ങൾക്കും ഈ വീടിനും പരിസരത്തുള്ള നാടിനും ഒരു കാവലാക്കണേ ആമീൻ അല്ലാഹുവേ മജ്‌ലിസിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് പകർച്ചവ്യാധികളിൽ നിന്ന് ശർറുകളിൽ നിന്ന് ഈ മഹല്ലത്തിനെ തന്നെ കുടുംബങ്ങളെ കാക്കണേ ഒരുപാട് രോഗികളുണ്ട് റബ്ബേ കോവിഡ് പോസിറ്റീവായവരുണ്ട് പല രോഗികളും വീരാനോട് കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തൊരു എല്ലാവർക്കും ശിഫ നൽകണേ ശിഫ നൽകണേ പൂർണ്ണമായ ശിഫ നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ആരെയും മറ്റൊരാൾക്ക് ഭാരമാക്കല്ല നജസ്സിൽ കിടന്ന് മരിക്കുന്ന ദുരവസ്ഥയിൽ നിന്ന് കാക്കണേ നജസ്സോടുകൂടെ കെട്ടിപ്പൊതിഞ്ഞു കൊണ്ടുപോവേണ്ട ദുരവസ്ഥയിൽ നിന്ന് കാക്കണേ ദുരവസ്ഥ ഞങ്ങൾക്കാർക്കും നൽകല്ല പോസിറ്റീവായി മരിച്ച മയ്യത്ത് കുളിപ്പിക്കാൻ കഴിയാത്ത ദുരവസ്ഥയിൽ ഞങ്ങൾ ആരെയും ആക്കല്ല ക്ഷമയുള്ള മനസ്സ് നൽകണേ സഹിക്കാൻ കഴിയാത്ത വേദന കൊണ്ട് ഞങ്ങൾ ആരെയും പരീക്ഷിക്കല്ല ഈമാൻ മുറിഞ്ഞു പോകുന്ന ദുരവസ്ഥയിൽ ഞങ്ങൾ ആരെയും ആക്കല്ല ഞങ്ങൾക്കെല്ലാം ഹൈറ് നൽകണേ എല്ലാ ഷറിൽ നിന്നും കാക്കണേ ഈ വീട്ടിലുള്ള മക്കള് പേരമക്കള് ഞങ്ങളുടെയൊക്കെ മക്കള് പേരമക്കള് എല്ലാവരെയും ഹിദായത്ത് നൽകണേ കുടുംബസമേതം സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണേ ഞങ്ങളുടെയൊക്കെ മാതാപിതാക്കൾ ഉസ്താദന്മാരെല്ലാവരെയും കുടുംബസമേതം മഹന്മാരായ ഔലിയാക്കൾ സ്വാലിഹീകളോടൊപ്പം സ്വർഗത്തിൽ വെച്ച് കാണാൻ തൗഫീഖ് നൽകണേ അവിടെ ഞങ്ങൾ ഒന്നിച്ച് ഒരുമിച്ച് കൂട്ടി സന്തോഷിക്കും തൗഫീഖ് നൽകണേ ഈമാൻ സലാമത്താക്കണേ അവസാന തവക്കൽ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ആക്കണേ ഈ മജ്‌ലിസിൽ ഖിദ്മത്ത് ചെയ്യുന്ന ആളുകൾക്കൊക്കെ പ്രയാസങ്ങൾ നീക്കണേ അല്ലാഹു ഈ മജ്‌ലിസ് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് കൂട്ടുകാരുമായി ബന്ധപ്പെട്ട മുഴുവൻ ആളുകൾക്കും ഖൈറ് നൽകണേ അല്ലാഹ് ദേശത്തുള്ള ഞങ്ങളുടെ മക്കളുണ്ട് പേരമക്കളുണ്ട് സ്നേഹിതന്മാരുണ്ട് ശിഷ്യന്മാരുണ്ട് അവർക്കെല്ലാം ഖൈറ് നൽകണേ അല്ലാഹ് ജോലി നിലനിർത്തി കൊടുക്കണേ അല്ലാഹ് ജോലി നഷ്ടപ്പെട്ടവർക്ക് ഖൈറായ ജോലി നൽകണേ കടത്തിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ അല്ലാഹ് കടത്തിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ അല്ലാഹ് കടത്തിൽ നിന്ന് ഞങ്ങളെല്ലാം സലാമത്താക്കണേ മയ്യത്ത് കൊണ്ടുപോയി വെച്ചിറപ്പ് ഞങ്ങൾ ആരെയും കടം മക്കളേറ്റെടുത്തു എന്ന് പറയണേ കടമില്ലാതെ മരിക്കുന്നവരിൽ പെടുത്തണേ ഞങ്ങൾ രോഗികളായി കിടക്കുന്ന എന്റെ ഉമ്മാടക്കം ഒരുപാട് രോഗികളുണ്ട് ശിഫ നൽകണേ അല്ലാഹ് പൂർണ്ണമായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ് പൂർണ്ണമായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ് ആരോഗ്യമുള്ള ദീർഘായുസ്സൽകണേ മറ്റുള്ളവർ താങ്ങിപ്പിടിച്ചു കൊണ്ട് നടന്ന കഷ്ടപ്പെടുന്ന അവസ്ഥയിൽ ആരെയും ആക്കല്ല اللهم اجعل جمعنا هذا جمع مرحوما من بعده تفرقا اللهم لا تجعل فينا ولا منا ولا معنا شقيا ولا مطرودا ولا
آمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وعلينا انك انت التواب الرحيم واغفر لنا يا غافر المذنبين امين برحمتك يا ارحم الراحمين صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم Ada